بفرای ترا اینجا بیا اینجا بیا اینجا بیا چی گپای چی گپای ماشین ایستادگی رو عقیبانه که اومدی زدی با چی گپای تو نگاه کن عقیب ماشین تو پقه شده یا که عقیب ماشین ما عقیب ماشین خودت پقه شده نه که خودت بابی جان ماشین ایستادگی رو عقیبانه که اومدی زدی مالک درست الان که شما رو کی گفته که بیان عقیب ماشین ما بسته ها ما یه آدم انتظار مخی یه ماشین با کاش که ماشین خود ما باشه ماشین شف مونه ماشین شف مونه 200 دلار میتی برای چی شما که نگونه چی با 200 دلار میتی 200 هر کس راست ما گناهکارم نه شما 200 دلار میتی ماشین ماشین شفه چی میگی ماشین شفه شف تو تلفن کن تلفن کن شف السلام علیکم شف این همی ماشین ایستادگی بود ماشین ما یا 011 مصطفی این همی رقماش 91 و 25 عقیبانکی اومد همین ماشین ایستادگی را زد با ما را گفته که 200 دلار میتی میگم چه خیلی ماشین گفتی؟ 011 91 و 25 ماشین ایستادگی را عقیبانکی اومد زد با ما را همین کرتا کبیده که 200 دلار ما بتیم 400 دلار تیم شد 400 دلار بتیم شد؟ بیا اینجا بیا شما مرا احمق هستین چه کار شما ها وای چی گپه ماشین ایستادگی رو میای میزنی نه ای پیش زدم خود گناهکار با عقفاتون هم زدم خود ما گناهکار میکنم خب با گناهکار نیست آخه ماشین ایستادگی رو اومده زده سیاخی ماشین ماشین شیخ نفهمی ولی شما 400 دلار حق ماشین من رو بتنی هم پقه شد ای مصطفی همین شما ما قرض گرفتین نمیدونم دون بعد این محمد از رفته شما رو کی میگه که پیش پیش ماشین ما بگردی این ماشین شیخ همه رسوا کردی بیا همه رسوا کردی ای بچه ما شما رو خس نگرفتم همون کلید گپ میزنه که بیا ماشین خودتان باشه آخه ماشین شیف مانه آخه برای همه که میگم آخی انا شیت شیفتان دو تلفن کنه ای زنگ بزن شیف ده زنگ بزن السلام علیکم شیف این همین مصطفی دینا یک کم تر پیش ماشین زد کو با همون قفای ماشین اومد زد با ما رو همین قرطه کبیده که 400 دلار بتین ما 600 دلار بتین چیکار کنیم 600 دلار بتین 600 دلار بتین شه بله بیا اینجا بیا مسافر نه که گذراندی ای با نمیدونی ای با شرم اخیره بی با ماشین با اومده زده کوخی یه سه بار شده ای با نمیدونی نه بچم این ای قفا زدم گناهگار مرا کرد ای پیش زدم با گناهگار مرا کرد این ای پر زدم اینجا مایم گناهگار ها ای بگی گازن خطی بگی ای مسافر ای با نمیدونی گوش کنی بچم همین ماشین ماشین شما نیست آخه ها ماشین شف مونه الان درست بیا همون شف تلفن کن یه زنگ بزنم شف ده زنگ بزنم بگم مصطفی بوقم اومد ماشینش زد تلفن کن الو السلام علیکم شف میبخشین شف کمتر تشویشتون دادم این همین 011 همون مصطفی داخل 91 25 Ин бо омади дафъа япари мошин зад. Ин мусфеда намедонем чикор кунем мо. Э, битеш телефонам буда. Телефона бутумша? Майн. Ма гап зан қатиши. Алио. Ота. О $1000 ма гирифтӣ. О мошин ма зади расво кардӣ. Илтимос, илтимос отаҷон. Э бихе бирам хона. Бо дига мегӣ ки пул надорам, ҳа? Хаёле мекунад ки намеша. Не ки меша.